انسانيت جي علمبردار هفت زبان شاعر حضرت سچل سرمست رحمة الله عليه جو ساليانو 204 هون عرس مبارڪ شروع ٿي ويو آهي. درگاهه سچل سرمست کي ڪنوار جيان سينگاريو ويو آهي. درگاهه سچل سرمست تي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه درگاهه جي سجاده نشين خواجه عبدالحق فاروقي سان گڏجي چادر چاڙهي عرس جو افتتاح ڪيو. ان موقعي تي درگاهه جي سجاده نشين سنڌ جي وڏي وزير کي تاريخي گيڙو پٽڪو پارايو. سچل سرمست جي فقيرن سچل جا ڪلام ڳائي وجد طاري ڪري ڇڏيو. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان صوبائي وزير سيد ناصر علي شاهه ۽ سيد ذوالفقار علي شاهه، نواب وساڻ ۽ نعيم کرل گڏ هيا. درگاهه تي چادر چاڙهڻ بعد درگاهه جي احاطي ۾ سنڌ جي وڏي وزير مراد علي شاهه صحافين سان ڳالهائيندي چيو ته سنڌ صوفين درويشن جي ڌرتي آهي. سنڌ هميشه انسانيت جو درس ڏنو آهي. سنڌ سميت. پاڪستان جي نالي تي جيڪي به ڇهه ڪئنال. سنڌ جي وڏي وزير وڌيڪ چيو ته امڪاني ڪئنال ٺهڻ خلاف سنڌ اسيمبلي ۾ قرارداد پاس ڪئي آهي، اسان سنڌ جا ڄاوا آهيون، سنڌ ۾ پاڻي جي کوٽ قدرتي آهي جيڪا پوري ملڪ ۾ آهي، واقعي سنڌ ۾ پاڻي جي سخت کوٽ سبب فصل نه ٿي رهيا آهن، جڏهن ته ملڪ ۾ دهشتگردي جي لهر آهي، بلوچستان ۾ پڻ وڏي دهشتگردي ڪئي وئي جنهن جي اسان مذمت ڪيون ٿا. ڪئنال ڪڏهن به ڪونه ٺهڻ ڏينداسين، صدر پاڪستان پڻ ڪئنال جي مخالفت ڪئي آهي، اسان به ڪئنالن کي رد ڪيو آهي، پاڻي سنڌ جو جياپو آهي، ان خلاف اها ڪوڙي من گهڙت پروپيگنڊا آهي، ملڪ ۾ پنجاب سميت سڀني آئين جا پابند آهن، درياء تي مالڪي سڀني جي هوندي آهي، اسان اجازت نه ڏني آهي نه ئي وري ڪنهن کي ڏينداسين، اسان پنهنجي درياء جي مالڪي ڪيون ٿا ۽ ڪندا رهنداسين، جنهن بعد سجاده نشين پاران افطار پارٽي ۾ شرڪت ڪئي وئي. دوسري جانب گرين سندھ ڪي نام پي جو هي زمينين the گئي هي. ڪيا وو بنجر نهين بني گي پاني ڪم ڪي وجه سي؟ ميري بات سني جو بھي زمينين ھم ڪھين اگر دي بھي رھي ھين اس مين بڙا ڪليئر آپ اگر پڙھ لين ان جو جگه ھين جو زمينين بلڪل غير آباد ھي جن سي ڪھا گيا ھي ڪي ان مين ڪوئي بھي پاني ڪا انتظام نھري پاني سي نھين ھوگا تو يه ايڪ غلط پروپيگنڊا چل رھا ھي يه گرين پاڪستان پي گرين سندھ پي ھم سب بليو ڪرتي ھي ھم چاھتي ھين ڪي ھماري زياده سي زياده زمينين آباد ھون ليڪن ڪسي بھي طريقي سي آباد زمين ڪو غير آباد ڪر ڪي ڪسي غير آباد زمين ڪو آباد نھين ڪرين گي ھم افيشنٽ اريگيشن سسٽم ڪو وھان جا ڪي لگائين گي جو ايگزسٽنگ پاني ادھر موجود ھي اسي سي انھون ني آبادي ڪرني ھي تو يي ايڪ طريقي. سائين ڪجهه ڏينهن پهريان اوهان ئي ميڊيا تي چيو هيو ته ڪوئي ڪينال نه پيو ٺهي ۽ اوهان ئي گذريل ڏينهن اسيمبلي ۾ اهڙي قرارداد پيش ڪئي آهي انهي حوالي سان جيڪا گهڻي سوشل ميڊيا تي به وائرل ٿي آهي. توهان منهنجي تقرير ٻڌي ڪلهه مون ڇهه ئي ڪينال توهان کي ڳڻي ٻڌايا ته ڪو به ڪونه پيو ٺهي هينئر مان ته هينئر قائم آهيان. مون کي سمجهه ۾ ڪونه ٿو اچي توهان کي اعتراض ڇا تي آهي؟ اگر آئون چوان ٿو ڪئنال ڪونه پيا ٺهن ان تي به اعتراض آهي ته ڇو ڪونه پيا ٺهن؟ مان توهان کي وري ٿو ٻڌايان يار مين جواب دي دون پليز سن لين مين آپ ڪو پھر بتا رھا ھون يي 6 ڪئنال مين ني تو سيٽلائيٽ اميجري به دکائي هي ڪل ڪي ڪهين پي به ڪئنال نهين بن رهي 6 مين سي ايڪ صاحب ٿي ادھر اسيمبلي ڪي اندر يهي تو هي نا جو غلط خبرين ڦيلاني والي ايڪ صاحب ني ڪها 4 تو بن گئي مگر 4 6 مين سي 2 تو سنڌ مين هو تو نهين بني مجهي پتا هي باقي 4 بن گئي تو پھر واويلا ڪس چيز ڪا هي ايڪ منٽ ايڪ منٽ ايڪ منٽ ختم ڪرني the مجهي يار پليز ٺيڪ هي تو مين پھر سي ڪهتا هون آپ ان سي بچي جو يي پروپيگنڊا ڦيلا رهي هين ها منصوبي هين منصوبي هر ايڪ ڪا هم بهي اپني منصوبي بناتي هين دوسري صوبي ڪو بهي اجازت هي منصوبي بناني ڪي پاني ڪي حوالي سي همارا آئين همارا بهت ڪليئر هي ڪي جب تڪ صوبو ڪي رضامندي نهين هوگي ڪوئي پاني ڪا منصوبا نهين بن سڪتا ڪيا آپ آئين پي بهي ڀروسو نهين هي آپ ڪو اپني هم آئين پي هم ني حلف اٺايا هوا هي آپ سب آئين ڪي پابند هين آپ ايڪ جو چيز ابهي هي نهين اس ڪو اتنا شور مچائين ڪي لوگ ڪهين يار اب همين سوچني پي بهي هر ايڪ صوبي ڪا حق هي ڪي اپني باري مين سوچي ڪوئي نئي اسڪيم ڪي هم بهي سوچتي هين ليڪن دوسري صوبي ڪو اعتراض هوتا هي اگر پاني ڪا منصوبه نهين بنتا يي ابهي ڪي بات نهين هي يي انگريزون ڪي زماني سي يهي پرنسپل پاني ڪا رها هي دريائون ڪي مالڪي مين ني ڪل يهي بات ڪهي ٿي جس پر مجهي پهر وو پنجاب سي ڪجهه مين ني ڪل رات ڪو ديک رها ٿا بڙي اعتراض هوئي دريا ڪي مالڪي ساري لوگون ڪي هوتي هي جو اس دريا سي پاني ليتي هين اور ايڪ مالڪ سي پوڇي بغير اور مين يهي حق جو پنجاب مين دريا بهتي هين پنجاب ڪي لوگون ڪي بهي ان ڪا حصه هي ليڪن هم سب مل ڪي مالڪ هين ڪسي مالڪ ڪي اجازت ڪي بغير آپ ڪام نهين ڪر سڪتي يهي مين آپ ڪو سمجها رها هون ڪي هماري اجازت نهين هي اور نه ملي گي پروٽيسٽ ڪرنا هي آپ ڪرين آپ قانوني دائري ڪي اندر پروٽيسٽ ڪرين گي صحيح هي جو ڪا ڪسي ڪي ساتھ اگر آپ قانون اپني هاٿ مين لين گي تو پھر قانوني مشينري ڪام نهين تو آپ پھر مين آپ ڪو سچل سرمست ڪي درگاھ پي کڙا ھون ايڪ سيڪنڊ درگاھ ڪي سامني کڙا ھون مين ايڪ بار پھر آپ ڪو بتا رھا ھون ڪي 6 مين سي ڪوئي بھي ڪنال نھين بن رھا ھي اور انشاء الله تعالي نھين بني گا. नहीं बन रही है, नंबर वन। नंबर टू, इस वक्त जो आपको ज्यादा जरूरी है, एक।